شەرقىي تۈركىستاندا 4,8 پال يەر تەۋرىدى. خىتاي يەر تەۋرەش تورى مەركىزىنىڭ ئېلان قىلىشىچە، يەر تەۋرەش مەركىزى تۇرپان ۋىلايىتىنىڭ توقسۇن ناھىيەسىدە بولۇپ، يەر تەۋرەشنىڭ تەۋرەش مەركىزىنىڭ چوڭقۇرلۇقى 20 كىلومېتىر دەپ خاتىرىلەنگەن. ئۈرۈمچى، كورلا ۋە سانجى قاتارلىق ھەرقايسى جايلاردا ھېس قىلىنغان يەر تەۋرەشتە ھازىرغا قەدەر ھاياتىي ۋە مال-مۈلۈك زىيىنى ھەققىدە مەلۇمات بېرىلمىدى. ئۇيغۇر ھەرىكىتىنىڭ رەھبىرى روشەن ئابباس ئىسلام دۇنياسىغا چاقىرىق قىلدى. روشەن ئابباس سىنلىق باياناتىدا ئىسلام دۇنياسىنىڭ خىتاينىڭ سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىقى ۋە مۇسۇلمان ئۇيغۇرلارغا قاراتقان ئاسسىمىلياتسىيە سىياسىتىگە سۈكۈت قىلغانلىقىدىن قاتتىق ئىزتىراپ چەككەنلىكىنى ئېيتتى ۋە دۇنيا مۇسۇلمانلىرىغا چاقىرىق قىلدى. روشەن ئابباس مۇنداق دېدى: خىتاي كوممۇنىزم ئىدېئولوگىيەسىنى دۇنياغا كېڭەيتىشكە تىرىشىۋاتىدۇ. شۇنداقلا پۈتكۈل دۇنياغىمۇ تەسىر كۆرسىتىۋاتىدۇ. بۇنىڭ بىلەن خىتاي كومپارتىيىسى دېموكراتىيە، ئەركىنلىك ۋە ئىسلام دۇنياسىنىڭ مۇۋەپپەقىيەتلىرىگە تەھدىت سالىدۇ. ئىسلام دۇنياسىنىڭ مۇسۇلمان ئۇيغۇرلار تارتقان ئىرقىي قىرغىنچىلىق ئالدىدا سۈكۈت قىلىشى مېنى بەك قايغۇغا سالدى. مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭمۇ تېگىشلىك نېسىۋىمىز بار. ئىسلام دۇنياسىنىڭ بىرلىكى نەدە؟ ۋەيران قىلىنغان مۇسۇلمانلارنى قوغدايدىغان قېرىنداشلىرىمىز قەيەردە؟ ئۇيغۇرلار ئىسلام دۇنياسىدىن تېگىشلىك قوللاشقا ئېرىشەلمەسلىكىنىڭ ئىزتىراپىنى تارتماقتا. ئەمما مېنىڭچە، مۇسۇلمان جەمئىيەتلەرمۇ رەھىمسىز يالغانچىلىق بىلەن تولغان خىتاي تەشۋىقاتىنىڭ قۇربانى. ئەگەر ئىسلام دۇنياسىدىكى قېرىنداشلىرىمىز يۈز بېرىۋاتقان ئىشلار توغرىسىدىكى ھەقىقەتنى بىلگەن ۋە مۇسۇلمان ئۇيغۇرلارنىڭ ھايات قېلىش ئۈچۈن تارتقان ئازابلىرىنى ئاڭلىغان بولسا ئىدى، ئۇلارنىڭ بىزنى يالغۇز تاشلاپ قويىدىغانلىقىغا ئىشەنمەيمەن. خىتاي تېخنىكا ماگناتى خۇاۋېي ئامېرىكا يولغا قويغان جازا سەۋەبىدىن ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون ئۈچۈن ياسالغان بىر تەرەپ قىلغۇچ ئۆزنىكىنى ئىشلەپچىقىرىشنى ئاخىرلاشتۇرغانلىقىنى ئېلان قىلدى. بۇ شىركەتنىڭ ئىستېمال مەھسۇلاتلىرى دىرېكتورى رىچارد يۈ 15-سېنتەبىردىن كېيىن بىر تەرەپ قىلغۇچ ئىشلەپچىقارمايدىغانلىقىنى ئېيتتى. ئۇلارنىڭ ئامېرىكا تېخنىكىسىنى ئىشلىتىدىغان شىركەتلەر بىلەن ھەمكارلاشمايدىغانلىقىنى ئەسكەرتىپ، يۈ بۇ شىركەتلەردىن مۇستەقىل ھالدا داۋاملىق بىر تەرەپ قىلغۇچ ئىشلەپچىقىرالمايدىغانلىقىنى تىلغا ئالدى. تەخمىنەن 180 مىڭ ئادەمنى ئىشقا ئورۇنلاشتۇرىدىغان خۇاۋېي خىتاينىڭ جاسۇسلۇقىغا قولايلىق يارىتىپ بەرگەنلىكى سەۋەبلىك ئامېرىكىنىڭ جازاسىغا ئۇچرىغان. ئېمبارگوغا ئاساسەن، بۇ خىتاي شىركىتىنىڭ ئامېرىكا شىركەتلىرى بىلەن ھەمكارلىشىشى چەكلەنگەن. ئالدىنقى ئايدا ترامپ ھۆكۈمىتى خۇاۋېينى ئۆز ئىچىگە ئالغان خىتاي تېخنىكا شىركەتلىرىنىڭ خىزمەتچىلىرىگە ساياھەت چەكلىمىسى قويدى. ئۇلار شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى قاتارلىق مۇستەبىت سىياسەتلەرنى قوللاش بىلەن ئەيىبلەندى. تارىختىكى ئەڭ ئەجەللىك يۇقۇمنىڭ بىرى بولغان ۋە قارا ئۆلۈمنى كەلتۈرۈپ چىقارغان كۆپۈكچە ۋابانىڭ خىتايدا قايتا پەيدا بولۇشى ئەندىشە قوزغىدى. ئىچكى موڭغۇل ئاپتونوم رايونىدىكى نۇربايان شەھىرىدە يەنە بىر كىشىنىڭ كۆپۈكچە ۋاباسى سەۋەبىدىن قازا قىلغانلىقى بىلدۈرۈلدى. ھەپتە ئاخىرىدا كۆپۈكچە ۋابا سەۋەبىدىن بۇ رايوندا بىر ئادەم ئۆلگەنىدى. شەھەرنىڭ 3-نومۇرلۇق ئاگاھلاندۇرۇش ھالىتىگە ئۆتكەنلىكى ۋە بۇنىڭ يىل ئاخىرىغىچە داۋاملىشىدىغانلىقى بايان قىلىندى. ئالدىنقى ئايدا ئىچكى موڭغۇلدا 15 ياشلىق بىر بالا ھايۋاندىن ئىنسانلارغا تارقىلىدىغان كۆپۈكچە ۋابا سەۋەبىدىن قازا قىلغان. لىۋان پىرېزىدېنتى ئاۋېن پايتەخت بېيرۇتتا يۈز بەرگەن ئېغىر پارتلاشتىن كېيىن ۋەقەنىڭ سەۋەبىگە قارىتا ھەر تەرەپتىن تەكشۈرۈشنىڭ ئېلىپ بېرىۋاتقانلىقىنى تەكىتلىدى. لىۋاننىڭ پايتەختىدە يۈز بەرگەن ئېغىر پارتلاشتىن كېيىن كىشىلەر دەسلەپتە پارتلاشنىڭ سەۋەبى بىخەستەلىك ۋە باشقۇرۇش مەسىلىسى ياكى ھادىسە بولۇشى مۇمكىن دەپ پەرەز قىلغان. ھازىر بۇ دۆلەتنىڭ پىرېزىدېنتى مىشېل ئاۋېن ئۈچىنچى سەۋەبنى ئېنىق تىلغا ئالدى. ئۇ راكېتا ياكى بومبا ھۇجۇمى مۇمكىنچىلىقىنى يوققا چىقارغىلى بولمايدىغانلىقىنى ئېيتتى. ھۆكۈمەت ئېلان قىلغان ئەڭ يېڭى ئۇچۇرغا قارىغاندا، چارشەنبە كۈنى يۈز بەرگەن ئېغىر پارتلاشتا كەم دېگەندە 154 ئادەم قازا قىلغان، 5000دەك ئادەم يارىلانغان. بېيرۇتتىكى 300 مىڭ ئاھالە ئۆي-ماكانسىز قالغان.